إلى ذلك الشاعر والمهوال والحبيب والمتألق دائما، إلى شاعر يمتلك فنا في الإلقاء يتحسر عليه الفنان تلو الفنان. حتى هذه الجملة التي سوف يقولها السلام عليكم، ولكن في إلقائه لها أعذوبة ولها نكهة خاصة. وعندما يكتب قصيدة عن الشوك والعقول فإنه يقرأها، ولكن تلك القصيدة تتحول إلى قصيدة عن الورود لأنها نطقت بذلك الإلقاء. بما نقدمه سوف أقدمه لكم على هيئة شعر عاجل، شعر عاجل، شعر عاجل. قتل شرطيا عراقيا واصيب اخرين بجروح في انفجار قافية نازفه بالابداع قام بتفجيرها المتهم بقتل القوافي والصور الشعرية الشاعر والمهوال فايز البدري. شرف والله. هاي شهادة كبيرة من كريم الحاتمي، الله شاهد، شهادة يهوس علي كريم، صفق الكريم. بس شوي، بس شوي. راس ابو حاتم. علوي علوي. ملعب بيك الشيخ يا رباط الحارم، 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 ملعب بيك الشيخ يا رباط الحارم. كلها نحييك بزيني وبدور خارتنا ومخصصات. هو الملعب قام يخوف، هو الملعب قام يخوف، هو الملعب قام يخوف، هو الملعب قام يخوف. هذا البدر يهوس بيك، ملعب قام يخوف، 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 هذا البدر يهوس بيك، ملعب قام يخوف. انا ما اعيش المجامل، ما تفديش علوي. انا ما اعيش المجامل، انا ما اعيش المجامل، ما اعرف شنه العذر، انا رغم دوم الاول ما اعرف شنه الصفر، انا ما اعيش المجامل، ما اعرف شنه العذر، انا رغم دوم الاول ما اعرف شنه الصفر، لكن قلبي يصير بيد من نطب لاهل الفجر. انا ما اعرف المجامل، ما اعرف شنه العذر، انا ما اعرف المجامل، ما اعرف شن، انا ما اعرف المجامل، ما اعرف، انا ما اعرف المجامل، ما اعرف، انا ما اعرف المجامل، ما اعرف شنه العذر، انا رغم دوم الاول ما اعرف شنه الصفر، انا رغم دوم الاول ما اعرف شنه الصفر، انا رغم دوم الاول ما اعرف شنه الصفر. قلبي يصير بيدي من نطب الاهلل، من نطب الاهلل. هسه هاي هديتكم بعد خاتمه. الله يعيشك، الله يحفظك. طلب من اهل العمارة خطار عن الناصريه هوس هاي الهوسه، يستاهلونها. صفقة لاهل العمارة. كل الهلا بهالبغداد، كل الهلا بكل واحد جاي للناصريه، كل الهلا بكل شاعر، كل الهلا بعلي نعيم الدراجي. تصفيق حار. ايش رايكم انا يعني مثلا بحفلة يا قلبي يا حبيبي؟ ما خالي انا فايز البدري، تسولف صدق فلوس فايز البدري. اقعد العمارة تستاهل، ارحب بيها. انا من ارحب بالعماره، ارحب باهل بغداد، ارحب بكل واحد يشرف الناصرية، رحب بيه. بس مو معناته واحد يصعد لي على المنصة. انا مو رقاصة، انا الشاعر والمهول فايز البدري. لا تغرك باللبس واشكالها، لا تغرك باللبس واشكالها، ولا تغرك من تقول رجالها، السلم غربيها وتعرف افعالها. لا تغرك باللبس واشكالها، ولا تغرك من تقول السلم غربيها وتعرف افعالها. وتية تية تناظر لها ورافج الروس وتميز ديالها. المالك المصراحة يوم الطراد خلي يولي وهذا مو خيالها. لا تغرك باللبس واشكالها، ولا تغرك من تقول رجالها، الزلم غربلها وتعرف امثالها، الزلم غربلها وتعرف امثالها. وتية تية تناظر لها ورافج الروس وتميز ذيالها. المانة المصراحة يوم الطراد خلي يولي وهذا مو خيالها، خلي يولي وهذا مو خيالها. عمي لا تركبها بلا مصراع، تركبها بلا مصراع، لا تركبها بلا، هذا ذبك بالمطراد، ذبك لا تركبها. وخذ طبع التواضع حتى قول، وخذ طبع التواضع حتى قول انسان، وعوف اهل التكبر ما يفيدونه، عنتر لا تصير بمحرش، سايسهم مسايس لا يفيدونه، وحاتم لا تقولوا مش بعية عال انت عيال عمك ما، حاتم لا تقولوا مش بعيال وانت عيال عمك ما يعرفونك، تيمك الكوثر يعشق الحجاي، اذا ارتلت كلمة لا يحرج، تيمك الكوثر، تيمك الكوثر يعشق الحجاي، اذا ارتلت كلمة لا يحرجونك، وخدولهم والوقف الديان، وقال الفدعة الله للي يدينونه. عدد مني نصايح خذ يا الرحمن، طبق ذني وابشر خل يهابونه، وعلم مريتك شو يقدر. وابشر بينا بس تركه وخذوك. شو حكى عايز تبين لانطوني القالوا ابشر بينا بس تركه وخذوك. شو حكى عايز تبين لانطوني ولا وانا عرفك ضيحتني من شفتهم شاوروك وما ضجت لما بعتني لا روح الخلفوك. بس بعد فيا محنة وضجت لما بهذلوك. بساع بعت صواحبك من ناشدوك، هي مالت مصلحة يا بعد اخوك. بساع بعت صواحبك من ناشدوك، هي مالت مصلحة يا بعد اخوك. اتعب والتعب رايح حاب شبكة، اتعب والتعب رايح. طحت لبناس ما تعرف شنو السكة، شلت بحمولهم حد ما متول تميل، وما حد قام لي بيوم الحمل رجة. ابشركم اخبركم ابشركم، اتعب والتعب رايح حاب شبكة. هسه الكل يصيح وياي، اتعب والتعب رايح، اتعب والتعب رايح. تحت لبناس ما تعرف شنو السكة، شلت بحمولهم حد ما متون تميل، وما حد قام لي بيوم الحمل رجة. ابشركم صديقي شافنا توجه، العوجة متعمد ذب العوجة، منا وانتهت ما جامل الموزين، ولا انا العلذ المرخص بروحه، تطيب جروحهم من يشدون غماد، بس انا بلجم متعود جروحه. القلب بير سرك حكي صار تراب، بين الناس كل اسرار مفضوح. لا واحد يقل تشور الصدقان، ولا واحد يقل تغسر ملوحه. عقب ما مية عقب ما مية عقب ما مية ربع وحيد وكروت مغاربين عقب ما مية ربعي وحيد وكواك، مرة يميل مرة اللي بروحه، مرة يميل ومرة يعد. واتعب والتعب كله خسارة وراح، زرع ويموت صدفة ايش حالته الفلاح، لا نبراس مالي ولا خذيت ارباح، ولا نلقى بحيت وشلت رمحي ولاح، ولا نلقى بحيت وشلت رمحي ولاح. من كلهن مفلس خلوني، واللي من الصغر كل واحد عنده اخو يحتفظ باخوه، كل واحد عنده اخو يحتفظ باخوه، واللي من الصغر عاش وياك وتربى ما فكرت ليش تبيعه على الغربة. اللي من الصغر عاش وياك وتربى ما فكرت ليش تبيعه على الغربة. حق امي حق امي حق امي وريده وباكر الطلبة يا ولاد امك وطن حقوق يا ولاد.